ٿو چوي، منهنجا ڪامل مرشد پيارا، او منهنجا ڪامل مرشد پيارا، اڄ وسندي سو هوء وارا، اڄ وسندي سو هوء وارا، چئو منهنجا ڪامل مرشد، چئو منهنجا ڪامل مرشد، اڄ وسندي سو هوء وارا، برسات چوي ٿي برسا، وڃي بنگلي ڪوٽ جي ڀرسان، وڃي بنگلي ڪوٽ جي ڀرسان، وڃي ڪيان وسڪارا، وڃي ڪيان وسڪارا، اڄ وسندي سو هوء وارا، چئو منهنجا ڪامل مرشد. ڪنهن جي زبان خاموش نه رهي، چئو جنهن ديدار مرشد جو ڪيو آ سو پڙهائي، منهنجا ڪامل مرشد، ها منهنجا ڪامل مرشد، اڄ وسندي سو هوء وارا. غلام نبي مهيسر کان ڪنهن پڇا ڪئي، غلام نبي ڏي خبر ته مرشد جي ياري ۾ ڀل مخلوق گهڻي آ، هي 15-20 سال جي اڳ جي ڳالهه ٿو ڪري، هاڻي ته نظارو ئي اور آ. هي 15-20 سال اڳ جي ڳالهه ٿو غلام نبي ڪري، ڇا ٿو چوي؟ آيو لوڪ تي پهرين ۽ سج لٿي آ، لک ڏيڍ کلوڪ مٿي. اتي نور خدا جا نظارا، اڄ وسندي سو هوء وارا، چئو منهنجا ڪامل مرشد، ها منهنجا ڪامل مرشد، اڄ وسندي سو هوء وارا. وري اڳتي ڇا ٿو چوي؟ او گاڏين جو اڻ کٽ انگ آ، وڃي روڊ وڏو ٿيو دنگ آ. هتي نور خدا جا نظارا، اڄ وسندي سو هوء وارا. پر هاڻي آخري شعر ٻڌي وڻئي ته پوء دستگير جو نعرو ٻڌاجان، مرشد پاڻ ڪرم ڪندي، دستگير پنهنجي ناني ڏاڏي کان جهول ڀرائي ڏيندي رحمت سان. هي لفظ وڻني ته دستگير جو نعرو. او آيا مريد فٽافٽ، مرشد عاشق علي شاهه جي. ٻئي هٿ مٿي ڪري رڙ ڪري فوجي دستگير جو نعرو. سائين مرشد عاشق علي شاهه جن وٽ، او ونڊ وٺڻ آيا ويچارا، ونڊ وٺڻ آيا ويچارا، اڄ وسندي سو هوء وارا، او هن دڙي کي خدا رنگ لايو، جڏهن عليء جو عاشق آيا. ٻئي هٿ مٿي ڪري رڙ ڪري فوجي دستگير، جڏهن عليء جو عاشق آيو، وا سيد پاڪ سڀارا، اڄ وسندي سو هوء وارا. آخر ۾ پڙهائي ته سهي، منهنجا ڪامل مرشد، منهنجا ڪامل مرشد، چئو منهنجا ڪامل مرشد.